اختیار کرو نیکی کرو برائی تو بچو جلے ایمانی آ ونجے پاکی تھی ونجو وابتغوا الیہ الوسیلہ ہون خدا کو ملنا نے تو اللہ دی بارگاہ کوئی وسیلہ تلاش کرو رب دی بارگاہ آمن واسطے کوئی وسیلہ تلاش کرو اللہ ایمان اللہ کو کہے اے ایمان والو پاک تھیوو تے وقت وسیلہ گولو ایمان دا ذکر پہلے اتقوا اللہ نیک عملہ دا ذکر بعد ہی تے وقت وسیلے دا ذکر کیوں ایمان آنا کو اس واسطے آکھا ہے کہ رب کو ملنے ایمان آنا ہے کافران رب دی ذات نہ کے تعلق اس واسطے ایمان آنا کو فرمائے جو رب دی ذات دے طالب تو صحیح دے تقوی اس واسطے اختیار کرو جو رب پاکے تے پلیت دل نہ نہیں آندا پہلے دل کو پاک کرنا پوندا ہے فرمائے اس واسطے جڑا دل پاک تھی ویسی اللہ فرمائے گا لا یسونی ارضی ولا سمائی ولا کی یسونی قلب عبد